السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑادار و میارجلیں بلوچ قوم، مئے و شمئے درس روگا ات سورہ بقرہ آیہ مداہنہ، ایشرا گوشنت آیہ مداہنہ، یعنی ہما آیت کہ آئی تہا وامی گر و دے گپ و تران بیت و آئی حکم و فلسفہ و آئی طریقہ کار و راہ و رہبند بیان بنت۔ و اے ہبر ہم بگوشاں کہ قرآن کریم ءِ دراجتریں آیت ہم ہمش انت، دراجتریں سورت ہم بقرہ انت و دراجتریں آیت پدا ہمش انت۔ آیت ءِ یک چندے حصہ و بہر ما و شما زی ونتت و گوش داشتت و آئینی تلاوت بوتت۔ چیزے انشاءاللہ مرچی ئیں دیوان ءِ تہا پہ اللہ ءِ توفیق ءَ پہ شما عرض کنان و بیان کنان۔ فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو۔ کسی کہ آرا وام سرا کپگا انت، وامدار بوگا انت، بلے آرا چندی کمزوری ہست۔ سفیہا، نادانی، سادہ سیدہیں، اپشالوئیں مردمے، نیک و بد نزان۔ او ضعیفا، یا نزور و کم توانیں مردمے، دانائے، عقلمندے، ہوشیارے، بلے نزوریں مردمے، ممکن شلے، منڈے۔ او لا يستطيع ان يمل، یا اے پیمیں توان و بودے نیستی کہ وتی ہبرا نبیسوکارا گوشت بکن کہ تو منی اے گپاں اے پیم و اے پیم نبشتہ بکن و بلک۔ گڑا چی کنگی انت گڑا مردماں؟ چیا کہ شریعت حساب معاملہ تہا گردناں بند بوگا نیلی واجہ۔ شریعت رحمش۔ گردن بند مکنے، گردن بند مکنے۔ وتی گردنا ہم دگرے بندی مکنے۔ کسی کہ وام مارا بر، مارا یک کسی وام بر، مئے وام کسی ار بر، اشی مانا ہما گردن بندی ہے۔ شریعت لوٹی کہ گردن آزاد ببن۔ مردم چہ یک دگرے حق و حقوقاں آزاد ببن۔ دنیا ءَ کسی اگر چیزے پشتا کشیت، آخرت ءَ دنتی۔ چہ وامی، چہ زور بردی، ہر چی کہ بی۔ گڑا اے مردم کہ اپشالوے یا نزور و ضعیفیں مردمے، بے وسیں، یا کہ وتی گپا نویسائینت نہ کن، گڑا چی کنگی؟ فلیملل ولیہ بالعدل۔ گڑا ہمے مردم ءِ پشت واجہ ءِ مردماں یکے دیما بکنزیت و پہ عدل و انصاف اے خبراں نوشتہ بکنائیں۔ یعنی ولیہ، یعنی آئی ہما مردم کہ آئی پشت واجہ، ما شما گوشیں حزم، خدابند، پشت، چہ ہمائیں یکی آ دیما بکنزیت و وتی اے ضعیفین و نزوریں مردم ءِ اے حق و حقیقت ءَ وانندہ ءَ را بگوشیت تاکہ آ کاگدی و چیزی سرا آیانا نوشتہ کن۔ بلے بالعدل، بچار، اے ہم چو مکن کہ آ مردمے کہ وامی سرائیں یا آئی حقی تاوان ببیت، گوں آئی ناانصافی ببی، یا آئی کس و عزیز ءَ را کہ وام سرا لیٹگائیں، آئی سرا زور و زیاتی بی، چو مبی، عدل، انصاف۔ و دگہ کارے ہم کنگی شمارا۔ اے وام و دینی گر و دے آنی تہا دگہ یک کارے بکنیت۔ واستشهدوا شهیدین، دو شاہد بداریں۔ دو شاہد بدارت، آ ہم چونیں؟ من رجالکم، شمئے وتی جندے مردینا۔ وتی جندے مردینا مقصد چی کہ شما کجام علاقہ ءَ کہ نشتگے، کجام دمگے شمئے اے کار و روزگارے، مردم شمئے ہمودے ببنت تاکہ شمارا بزاناں، شمئے بابت ءَ آیانا واقفیت ببی، شمارا آیانی لوٹائینگا مشکلے پیش مئے۔ مردم ات شما فرض کن انڈونیشیا ءَ و شاہد دارت امریکہ ءَ، وقت ضرورت ءَ کجا سفر کرت کننت و این برو آنگو آت۔ فإن لم يكونا رجلين فرجل وامرأتان۔ اگر دو مردین دست نہ کپت، آ دمانا کہ شما ای کار و سودا یا نویسگ ءَ ات، اگر دو مردین نیست، گڑا چی کنگی؟ فرجل وامرأتان، یک مردینے و دو زالبول۔ و مردین و زالبول ہم انچیں ببن کہ ترضون من الشهداء، ممن ترضون من الشهداء۔ آ زالبول دوئیں انچیں ببن کہ شما پہ وتی جندے دلجمی و پہ وتی رضایا آیانا شاہد بدارے۔ و زالبول دو پرچہ ببن؟ پمے خاطرے کہ زالبول گیشتر اے چیزے شہبہ بوتگن کہ یکے بیحال ببی یا یکے ءَ ہبر تیبگ ءَ یاد مبی۔ گڑا اے بیت کہ ان تضل احداهما فتذکر احداهما الاخرى۔ یکے اگر چیزے بیحال کپ، چہ ہمے نبشتہ بوتگیں گپ و خبراں چیزے چہ یکے ذہن ءَ در کے، گڑا دومی آرا یاد دہانی کن، چیا کہ قدرتی طور ءَ اللہ ءِ نظام ایں کہ گپے یک حصہ کہ مردم ءَ را یاد بو، دومی حصہ ءِ بابت ءَ آئی ہمراہاں کسے نہ کسے ءَ را چیزے یاد بی تو آ لقمہ ءَ داں بقول مئے شمئے بلوچانی۔ فتذکر احداهما الاخرى۔ و ادا اے ثابت بوت کہ زالبول ءِ ضرورت ءِ وقت ءَ گواہ جوڑ کنگ جائز و ثابت ایں۔ و اے نقطہ ہم ثابت بوت کہ زالبول ءِ گواہی یک مردینی ءِ برابر نہ ایں۔ آئی وجہ چی ایں؟ آئی وجہ ایوکا آئی زالبول بوگ نہ ایں، آئی وجہ زالبول ءِ جسمانی اعتبارا چہ مردینیگا کمتریں زور و قوتانی واہند بوگ ایں۔ ہنچو کہ زالبول وتی اے دگہ معاملاتاں چہ مردینا نزورتریں، عقلی اعتبارا ہم ہمچیں۔ دگہ اللہ ءِ جوڑ کرتگیں نظامے۔ اللہ ءِ جوڑ کرتگیں نظام و قانون ءِ تہا ہرچی جہل بی، ہرچی برز بی، کم بی، گیش بی، ہر نو خدا زانتا کہ چی پیم کنت و چی پیم نہ کنت۔ اے بوت گپ کہ کسی آرا وقتی دینے و وامے سرا کپت، آ بایدیں آرا نبشتہ بکنائیں۔ اے بوت نبشتہ کنائینگ وامدارے، بلے دگہ یک قانونے پہ گواہ و شاہداں ہم ہست و آ اش انت، ولا يأب الشهداء إذا ما دعوا۔ و آ کسانا کہ گواہ جوڑ کنگ بیت و وقتی کہ آیانا پہ گواہی ءَ اگر ضرورت پیش ءَ توار کنگ بوت، گڑا انکار مکن۔ نا، ما نیائیں یا دگہ تماہے و امیدے بدارن، نہ، اے جائز نہ۔ شمارا وت ما وتا حق و حقوق ءَ، وت ما وتا ہمراہداریانی حوالے ءَ شمارا یک دگرے خیال دارگی۔ وقتی کہ یک مردمے ءَ شمئے سرا اعتبار کرت، شمئے آئی گواہ و شاہد بوتیت، اگر ضرورتی پیش ءَ شمارا تواری بریجت، آئی توارا انکار مکنیت و برویت و ہما چیزے کہ شما اشکتا و دیستا و نوشتہ این و شمئے گواہی و ثبوتی ہستیں، اودا گڑا زبان ہم وتی تاب مدے۔ اے بوت اصول و قانون شاہدی بابت۔ و مرچی اے گپ ہم دا گونڈ گرین و انشاءاللہ آیت پشکپتگیں بہرا دیمے دیوان واسطہ پشت گیجیں۔ اللہ رب العزت مئے و شمئے اے دمان و دانکاں وتی بارگاہ قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت کارا بیایاتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.